دروت درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، منا اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ کہ منی توار شمئے گوشاں سر بوگا انت، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں بلوچی زبان ءِ مزن نامیں نگدکار، شاعر، نبشتہ کار واجہ صدیق آزاد ءِ یک لچہ، یک نظمے کہ باز وہدا پیسر چاپ و شنگ بوتہ و پدا آئی کتاب تناپیں تران ءِ تہا ہمے لچہ یا نظم ہوار انت، آئی باروا ما گپ جنیں۔ آئی لچہ انت شاعر و ارواہ۔ مئے مرچیگیں سرحال انت کہ شاعر و ارواہ ءِ ہستیں وہد ءَ ارزشت۔ شرپمنداں، شعر گوشگ و شعر ءِ سرا نبشتہ کنگ یا گپ جنگ دو جتا جتائیں چیز انت۔ و پدا شعر ءِ سرا ہما نبشتہ کار نبشتہ بکنت یا گپ بجنت کہ آئی ءِ لبزانکی قد و بالاد کم چہ کم تا ہما ساچشتکار ءِ لبزانکی بالاد ءِ ساہگ ءَ رست بکنت۔ من کہ ہر وہدا صدیق آزات ءَ واناں، ہمک رندا من آزاد ءِ لچہانی تہا جتائیں شیرکنی یے ماراں۔ و بلے ما اے گپ ءَ بگیشیناں وتا کہ منی شعری یا علمی یا لبزانکی بالاد اے نہ انت کہ ما صدیق آزاد ءِ وڑیں یک شاعرے ءِ شعر ءَ پریچگ ءِ جہد ءَ بکناں یا مانا کنگ ءِ مانا بکناں۔ البتہ یک کسانیں جہدے کناں کہ نبشتہ کار یا شاعر کہ استیں وانوک ءَ، ما ادا وتا یک وانوکے سرپد باں، آئی ءَ اتھارٹی داں کہ آ آئی ءِ شعر ءِ سرا، آئی ءِ نکان ءِ سرا، آئی ءِ ساچشت ءِ سرا وتی وڑا وتی لیکہاں بدرشانیت یا وتی وڑا آئی ءَ مانا بکن۔ آزاد ءَ ایوکا شاعری نبشتہ نہ کتگ، آئی ءِ شاعری ءِ بازیں درشان، درائی و مارشت ایکسپلور کتگ انت۔ صدیق آزاد یک جینیئن شاعرے و آئی ءِ لبزانکی بالاد ماں بلوچی لبزانک ءَ کوہی ءِ بستار ءَ داریت۔ ہما وہدا کہ بلوچی نوکگام ات، صدیق آزاد گوں وتی ہمراہاں بلوچی ءِ دیمرئی ءَ ہمگام ات۔ منا چونکہ آزات ءِ ترانی لچہ ءَ انچو مردم اے شعر ءَ وانی گوشے دو مردم یا سے مردم کہ استیں کنورسیشن کنگا، گپ جنگا، شاعر و ارواہ ءِ سرا چیزے منا گپ جنگی۔ پمیشکا من لوٹاں وتی پگر ءِ شہارا تا ہمینچکا بداراں کہ ہمینچکا داں من وتی بردستانی زور ءَ زاناں۔ شاعر و ارواہ ماں بلوچی شعری لبزانک ءِ تہا یک انچیں چیدگ و درورے کہ چد و پیسر مارا بلوچی شاعری ءِ پڑا کم دست کپیت یا بگوش دست نہ کپیت۔ گوں چماں نہ اے لچہ چارگ و شموشگ بیت و ننکہ چمانی آدینک ءَ کوہنی یے سہرا کنت۔ مئے لبزانک ءِ تہا کوہن و نوک ءِ پرک و درک ءِ چشمک مرچی کار نہ دنت، چیا کہ اے پیمیں کہ استیں ماسٹر پیس کہ استیں تاں کرناں وتی ارزشت ءَ برجاہ دارنت۔ آزاد ءِ اے لچہ گوں ربیدگی لچہانی شاہیم ءَ تورگ نہ بیت۔ ہماہاں کہ ربیدگی یا روایتی لچہ بزاں نوکیں تار ءِ لچہاں گوں ہمپلوی بستگ، آ ایوکا وتی لچہانی سرا پار بندنت یا چوشیں ابدمانیں ساچشتانی نیمگا چماں زحمت نہ دینت۔ شاعر و ارواہ بلوچی لچہ ءِ پڑا یا نظم ءِ پڑا یک نوکیں درے کہ چہ مرچی ءَ بازیں سالے ءَ پیسر نبشتہ کنگ بوتگ، بلے انگت ءَ ایشی ءِ سرا ہاسیں وڑے ءَ گپ و تران نہ بوتگ یا کہ است نبشتہ کنگ نہ بوتگ۔ ایشی ءَ ماں بلوچی لبزانک ءِ تہا یک جتاہیں بستارے و من اے گپ ءَ ہچبر نہ گوشاں کہ منی اے چاریں دانک شاعر و ارواہ ءِ ارزشت و شعری بالاد ءَ پہ جوانی ءَ گیشینت کت کنت، بلے من وتی شیداہیں دل ءِ دستاں لاچاراں کہ چیزے گپ بجناں و دل ءَ تسلا بدیاں۔ شاعر و ارواہ نہ ایوکا یک لچہے یا نظمے، بلکیں سرجما یک جیڑگانی دنیایے کہ مردما گوں وتا باز رندا جیڑگ پرمائیت و پدا استیں وہدا گوشے ایشی لوٹ و ضلورت گیشتر انت۔ چیا کہ بازیں سالاں پیسر ءِ جیڑگی ندارگ ہما پیم انت، ہما زر ءِ موجانی زرمبشت انت، ہما زمین و آزمان ءِ واجہ ءِ پہر بستگیں بنی آدم انت، ہما پگرانی چہر انت، ہما زباری، بزگی، واری و شد و ڈکال انت، ہما تپنگ و توپ و بمبگواری انت، ہما شاعر انت، ہما زرد ءِ گوانک انت، ہما دریا ءِ سپاہ سالار انت و ہما یاسمین انت کہ ہر روچ چیال جنت و گوشیت کہ ہما بنی آدم کشیں دز انت کہ تیرانی دپا داتش منا، شارش منی پچ گپت۔ اے لچہ کہ آزات ءَ نبشتہ کتگ، اے آئی ءِ ایوکا ذاتی جیڑہ نہ انت، ذاتی مارشت نہ انت، و ننکہ یک مردمے ءِ جیڑگانی درشان انت۔ ہما کسہ ءَ کہ آ گوشان انت و روان انت، ہمے کسہ ءَ مرچی مئے چاگرد ءِ ہمک شہر، ہمک کوچگ، جنگل و میتگ گوشان انت، ہمک دمک و در گوشان انت۔ اے کسہ ہمک دل ءَ وتی باتن ءِ دریگاں درتکگ۔ البہ گپ اش انت کہ مرچی ہر یکے چہ زرد ءِ گوانک ءَ دور اوشتاتگ و کلہے نژگے گوشاں پیداک انت۔ بلے آزات ءِ جوڑگانی تہا کلیں چاگرد ہور انت، کل بلوچ ہور انت، کل بلوچ ءِ تب زانش ہور انت۔ اے لچہ ءِ تہا زرد ءِ گوانک ءَ مزنیں گروناکی ہوار انت و گمان بیت کہ دلپروشی ہم۔ بلوچ ءِ بزگیں شاعر سرا ہوش کن، اے نیلبومیں زر ءِ موجانی درپگ لیڈہی کد پچ درہینیت دور ءِ گراں واباں۔ انچو مارگ بیت گوشے زرد ءَ اے ندارگ باز وہد ءَ پیسر دیستگ انت، مارتگ انت، یا ہمے جاور و ندارگانی ردگ ءِ وہد ءَ وت گون بوتگ۔ پمیشکا زرد ءِ گوانک ءِ تہا ہما بے کماری گندگ بیت کہ آ شاعر ءِ پچ ترگ ءِ سلاہ ءَ ہم نہ دنت۔ بلے گوشے آئی ءَ سما انت کہ شاعر اے جاورانی دیمپانی ءِ مزنیں توانے نہ داریت۔ گوشے آ وتی گوست ءَ بے ہال کت نہ کنت۔ گوشے آ وتی گوست ءَ ہمگرنچیں چیزاں یلہ دات نہ کنت۔ گوشے لطیف، مراد و صبا ءِ ترانگاں آئی ءِ پاداں سانکل بستگ۔ پمیشکا دمانے جیڑیت کہ کشک ءَ نیم بندگی ءَ یلہ دے۔ دل ءَ گوشت نی پدا واتر، شپا گپتگ ترا پرتر وتی ہنکین و بنجاہ ءَ۔ کسمانک و فکشن ءِ تہا دگہ تہرانی وڑا کارستی لچہاناں وانگ ءِ وہدا اے چیز ہیال کنگی انت کہ کارستانی ہبر و دانک جاورانی لوٹ ءَ پیلو کنگا انت یا زند ءِ فلسفہ۔ باز وہدا کارست ہبر کنان بنت، جاورانی عکس کشی ءَ کننت، بلے سلاہ دات نہ کننت کہ نوں کنگی انت چے۔ گوشے فلسفہانی جہانے دیما کیت و وانوک فلسفہ ءِ مانگیشیں دمکانی تہا گار بیت۔ بلے ادا ما ماریں کہ کارست جاورانی شونداری ءَ ہم کنگا انت و نوکیں راہ و درانی سکین ءَ ہم دیگا انت۔ و یک فلسفہ ے ہم زند ءِ مارشتانی شونداری ءَ کنگا انت۔ آزاد ءِ اے لچہ دراجی ءَ ابید چو زندگیں کسہ ے ءَ وت ءَ وانینیت۔ لچہ ءِ درشانداب شاعری ءِ مستریں سلاہ بزاں زبان ءِ زیبناکی ءَ چہ سلاہ بند انت و پڑا ایر کپتگ۔ اگاں ما ایشی ءِ استیں وہد ءِ کجام لچہ ءِ کشا کہ استیں اے نظم ءَ ایر بکنیں، تہ وتی درشان و داب ءِ حساب ءَ ہرچ حساب ءَ نوک انت، تو وتی جتائیں بالاد و ارزشتے داریت۔ نوکی یا کہ جدیدیت ءِ بازیں دروشم انت کہ ہمک دور ءَ دیما آیان بوتگ انت۔ ہیال ءِ نوکی، درشان ءِ نوکی، لبز و رد و بندانی نوکی، ہما گپ ءَ کہ مرچیگیں شاعر جنت، آ نوک گوشگ بیت۔ ہما گپ آزات ءَ ہما وہدی جتگ ات و فلسفہ ءَ چہ سرریچیں وڑے ءَ ہم، آ ہم مرچی نوک انت و گوں مرچیگیں جاور ءَ ہمدپ انت۔ اگاں ما دروشم و درشان ءِ حساب ءَ بچاریں یا شعری لوٹانی حساب ءَ ہم، درست وتی جاگہ ءَ انچش انت کہ منی لبزانی محتاج نہ انت۔ ہیال ءِ زیبائی و لبزانی رد و بند ءَ ما کمے ادا سیل بکنیں، بچاریں۔ اے شعر ءَ دلگوش کنیں، لہتے بنداں شی ہمے لچہ ءِ کہ ہمک قطرہ ہزارانی ہزار موج، ہوریا پہ سہت و گمراہی، زرے سنگرتگیں جہلانکیاں، زرے سنگرتگیں جہلانکیاں شودنت و پلگارنت، زرا پہ لردیا نیلنت۔ پرشنت کد رنگ و ذات ءِ پرک و درک باریں۔ زرے آزمان سلامیں موج، اے نیلبومیں زرے موجانی درپگ لیڈہی، زبہری ءِ نپسگیریں جہان۔ ہمے رد و بندیں لبزانی تہا ہما چہر و شبینی اسرار اندیم انت کہ مارا شاعری ءِ شاہگانیں دنیائے سیل دینت۔ فگر و ہیال ءِ ردا ما چاریں تہ باز جاگہ ءَ ما گندیں کہ شاعر یک انچیں جاگہے ءَ اوشتاتگ کہ ہمک گوات ءِ شکگ، ہمک موج ءِ درپگ، ہمک مرگ ءِ توار، ہمک مارشت، ہمک گمان گوشے آئی ءَ ودار ءِ سیمسراں سر کنت۔ گوشے آئی ءَ ودار ءِ سیمسراں سر کنت۔ آئی ءَ بازیں جستانی دیمپان کنت۔ ہمک برمش آئی ءَ پدرہینیت و جست پرمائینیت۔ کئے ئے تو؟ جنی ء یا انسی ء یا پریشتگے نیکیں۔ بلے گار بیت منی گوانک، من زری موجانی زرمبشت و زری مرگانی چیالاں۔ دپ ء پرا پدا گوانکے جتوں واجہ۔ واجہ تو زرتشت ئے، تو بودا ئے، مسیحا ئے، اگاں راست انت مسیحا ئے، بیا ایر کپ جہان ء پر مشاں بی عالم ء دست ء مبارکیں۔ تئی دست کہ شفا ء بنز انت بلکیں ببارت انسان ء درد و ہلت و دوراں کہ آدم زات بازیں ہلت و نادراہیاں مرچی پدا گپتگ، پدا مرچی بنی آدم غم و ہندو ء آماچ انت، نپس گیریں عذاب و رنج و کار و اوپ ء ہولاک انت، زبہر و زہری و زوراکی و ظلمانی گرانیں ہلتاں گپتگ۔ یوحنا کہ وت آئی ء مہتر عیسیٰ علیہ السلام ء پاکشود کتگ ات، بزاں بپتسمہ داتگ ات، وہدے رندترا ماں ہلک و دمگاں مہتر عیسیٰ علیہ السلام ء کرد و کارانی نام و توار پرشت، اے وہدا یوحنا ماں بندیگجاہ ء بند ات۔ آئی ء وتی شاگرد نپر کت و راہ داتنت کہ شما برویت و چرے مرد ء جست بگریت کہ ہما کہ آہگی ات، ہما کس توئے یا ما دگری ء ودارا بکنیں۔ گڑا مہتر عیسیٰ علیہ السلام ء پسو گردینت کہ شما برویت، یوحنا ء بگوشیت کہ کور گندگا انت، لنگ ترگا انت و نادراہ وش بوگا انت۔ دگہ من چے بگوشاں؟ اے کسہ لوکا ء ہپتمی در ء 22می آیت ء تہا نبشتہ انت۔ منا انچو گمان بیت کہ شاعر کہ وتی چاگرد ء چست و ہیراں کہ گندگا انت، آئی ء گمان بیت کہ ہر چیز چو پیشی پیما نہ انت۔ ہر چیز ء تہا یک نہ یک وڑی ء بدلی آیان انت و ہمے بدلی بازیں جستاں آئی ء دل ء پاد کننت و پمیشکا آ چو یوحنا ء ہمے جستانی پدا کپتگ و جستانی پسو ء رسان انت۔ ہمو جست پدا سر کشان انت ہم۔ اے لچہ یا نظم ء پژدرا یک سرڈگارے گندگ بیت، یک بزگیں راجے گندگ بیت کہ چہ شام ء سامی نسل ء سیالداری کنت کہ گوریچانی شام ء جاہمنند ات و پدا کوہنیں بابل ء نیمگ ء لڈ و بار کنان بوت۔ انچیں راجے کہ آئی ء نسب گوں حضرت ابراہیم علیہ السلام و حضرت اسماعیل علیہ السلام ء جوڑینگ بیت۔ انچیں راجے کہ عربستان و دجلہ ء فرات ء گولان ء تبریز و کوہ البرز ء دامن ء شنگ و تالان بوت۔ انچیں راجے کہ آئی ء نسب گوں امام حسین رضی اللہ تعالی عنہ ء ہم جوڑینتگش کہ چہ یزید ء نفرت ء سوب ء چہ حلب ء در اتکگ۔ انچیں راجے کہ آئی ء گوں اصفہان ء حاکماں جنگ دات و فارسی لشکر ء ابو حسین احمد بن بودائی پروش دات۔ انچیں راجے کہ آئی ء نوشروان ء لشکر ء دیم ہم داشت۔ چہ ششمی کرن ء لڈ و بار کنان ء داں 14می کرن ء پہ وتا یک بنکی ہنکینے ء رسگ ء سوبمند بوت و پدا وت ماں وتی جنگ ء آسر ء بہر و بہر و شنگ شنگ بوان بوت۔ نوکیں کرن ء لوٹ و گزرانی پدا پمیشکا دریا ء سپاہ سالار ء ارواہ ء تران شاعر ء سکین دئینت۔ برو شاعر کہ امروز ء ہوا ترند انت، کہ امروز ء ہوا مارا نہ ساچیت نی چدو گیشتر، بلے کڈن بکن بیلاں، مدروہت پاکیں ارواہاں شہیدانی، بہ پہریزت بلوچ ڈیہا چہ گوہرام زادگ و چاکر زئیں باجواں۔ سلام سرکن بلوچستان ء کوہ و دیر سریں کوراں، گیاب و گواش و میتاپاں، منی دردانگیں کاڑ و یلیں بچاں۔ شہیدی اتکگاں نوکیں چہ ڈیہہ ء سومگیں ہاکاں، تشے گون کن کہ مرچاں چم و کنٹ مہمان۔